باغي ها باغي باغي ها ما باغي ها باغي ها باغي باغي ها ما باغي ها باغي ها باغي باغي ها ما باغي ها باغي ها باغي باغي ها هن دين جي ٺيڪيدارن کان باغي ها باغي ها باغي باغي. سامهون ڏس سج به مٿان اڀري آيو آ. يار ڪيئي سج اڀريا، ڪيئي لهي ويا. هاڻي نه اڀرندا اهڙا سج. نه ئي لهندا. يار اهي ڳالهيون ٻڌي ٻڌي ڪن ئي پچي پيا آهن ٻيلي. الائي انهن جو علاج ٿيندو به الائي نه. جگر او سائين اڄ سنڌ جي ثقافت جو ڏينهن آ. ان سستي ۽ ڪاهلي کان انڪار ڪرڻ جو ڏينهن آ. يار ڇا مطلب؟ اڄ اسان کي وچن ڪرڻو آ ته اسان آنڌي ۾ جوت جلائڻ وارا آهيون. اسان خاڪ کي سون بڻائڻ وارا آهيون. مون کي معاف ڪر ٻيلي، ننڊ ڪرڻ ڏي. جيڪڏهن اڄ مان توکي معاف ڪيو ته تاريخ مون کي معاف نه ڪندي. اٿي وڃ، انهن ٻارڙن کي گهر مان ڪڍ، جيڪي ويچارا نه پڙهي سگهيا آهن. انهن کي تعليم ڏي ۽ پنهنجي پڙهي لکي هجڻ جو ثبوت ڏي. شاهه عبداللطيف سرڪار تمام بهترين پيارا ۽ زبردست لفظ چيا آهن. تتي ٿڌي ڪا ڪانهي ويل ويهڻ جي، متا ٿئي اونداهه، پير نه لهين پيرينء جا. اٿ، ڇڏ هن آرس کي، اڄ آغاز جو ڏينهن آ، اڄ بغاوت جو ڏينهن آ. هن دين جي ٺيڪيدارن کان فرسودن رواجن کان هن دين جي ٺيڪيدارن کان فرسودن رواجن کان. ڇا ٿيو آ توهان کي؟ ڇو نه ٿا جاڳو؟ هنن هوٽلن اسان جو وقت برباد ڪيو آهي. بند ڪيو هن هوٽل ڪلچر کي. لڳي ٿو سوائي لڳي وئي اٿس. اڄ سوائي پي آيو آ. نه مان پاڻ پيان نه پيئڻ وارن سان پنهنجي ياري. مان هوش ۾ آن. بس توهان جي هوش ۾ اچڻ جي ضرورت آ. توهان کي اها به خبر آ اڄ ڪهڙو ڏينهن آ؟ آچر جو ڏينهن آ ٻيو ڪهڙو ڏينهن آ؟ حيف آ ان حال تي. اڄ سنڌ جي ثقافت جو ڏينهن آ. هن وطن سان محبت ڪرڻ جو ڏينهن آ. هن ستل عوام کي جڳائڻ جو ڏينهن آ. اڄ آغاز جو ڏينهن آ. اڄ بغاوت جو ڏينهن آ. جاڳو! ابا اسان اٿون ٿا ويهون ٿا هيڏا دوڏا پٽيلن اسان کي ٿو چئي جاڳو. کلو، کلي ۽ پنهنجو وقت برباد ڪيو. هي وقت ڪمان مان نڪتل ان تير جيان آ جيڪو واپس نه ورندو. پنهنجا نسل تباهه نه ڪيو، نه ئي پاڻ کي تباهه ڪيو. حيف آ توهان جي هن حال تي. ادا عمر، هي سچ ٿو چوي. آئون هن جي ڳالهه سان متفق آهيان. زندهه قومون ئي پنهنجا ثقافتي ڏهاڙا ملهائينديون آهن. ۽ ها، هر انسان جون ٻه مائرون هونديون آهن. هڪ اها ماء جيڪا ڪک مان جنم ڏيندي آهي، ٻي ڌرتي ماء. اسان تي فرض ٿو ٿئي ته ڌرتي ماء جو فرض نڀايون. اڄ اسان جو ثقافتي ڏهاڙو آهي. اچو ته هڪ نئين سنڌ اڏيون. هن دين جي ٺيڪيدارن کان. فرسودن رواجن کان هن دين جي ٺيڪيدارن کان فرسودن رواجن کان. هن ڀونء جا جيالا جنجهار پٽ ڌيئون. سنسار کي مڃايو.